پاڻي آهي ڪا پاڻي جل جو روڊ 3 فوٽ ڇڏي ويو آهي پر زور تي لڏڻ جي ڳالهه سائين ٻوڏ اچي ٿي نه ٻوڏ ٻوڏ ڪانه ٻوڏ ئي آ ٿو پريو بدل جيڪو ها پاڻي پاڻي خير آ الله جو نه وڏي ٻوڏ ٿي اچي. توهان ڏسي آيا آهيو؟ نه اسان ويا هئاسين. ڪٿي؟ گيبي ديري کان ٿورو پريان. پوء پاڻي وهي ٿو نه مٿي؟ روڊ جي مٿان آهي. روڊ جي مٿان ٿو وهي پاڻي. پاڻي ايڏي ٿو وڃي نه اتي ته ڪونه آيو آهي نه؟ نه نه. اسان رڳو گهر گهر کي تنبو ۾ پيري کائي ڀائي ٻيو ڪجهه نه ڪيو ته اول خير سان پاڻي ٽپي وڃي. اهو ٻه ڏهاڙا ٽي ڏينهن تڪليف آهي، محنت آهي، ڪوشش آهي، ڀلا هڪڙي شيء آئي آ ته انهي کي ڦٽي ته ڪونه ڪبو نه پٽ ائين ڇڏي ڏيونس ته ڀلا وڃي ڪنهن کي نقصان ڏي. اهو ماڻهو مان مالڪي ڪندس، هٿ پير هڻندو، جيترو وس جي هٿ هوندو ان کي سنڀاليندو، ان کي خير سان جي ٽپي ويو ته اسان سڀن جي لاء الله پناهه ڏيندو. الله اڪبر الله اڪبر فتح جي ڪجهه به ناهي الله اڪبر الله اڪبر هي مشين وئي نه ها سائين مشين وئي وا بابا اڃا هيڏي پاڻي ڪونهي اول هو گيبي ديري کان روڊ ڪٽريو جو روڊ نه ڪٽينداسين ته پاڻي نه تري به پيو آ وا پوء تڏهن شهيد کان تري پيو آ موڪليو اٿئون نه پٽ مشين انهي ڪري ڀلا سائين غريبن کي ڪجهه امداد ملندو؟ غريبن کي ڪجهه امداد ملندو غريبن کي امداد. جيڪو ٻڏندو ان کي ڀلا تون گهر ويٺو هوندين ته قسم the بابي شبير احمد جي مزار بچائجانء هن چڪر ته پاڻ اڳتي ڏسنداسين. هيڏي الله ڪندو. هيڏي پاڻي زور نه پاڻي. هل ٺيڪ آ ٺيڪ آ چڱو ٺيڪ آ. مهرباني بابا.